سيد هاشمي ريفرنس لايبراري كراتشي نيمغام اذا نوشكيا بلوچي زبان دو كورس واني نه گئے يكي بلوچي سرٹیفیکیٹ کورس يكي بلوچي بنیادی کورس چونکہ زبان خاطر ضروری کی مردم زبان لکھا گو نوشتا کنا گو ای وانا گب زنت بعض مردم گشن کی مے بلوچی زبان زبان شی مگب کنا زانے وڑ پرچہ بانا نے نہ یہ رادن چیزیں شی خاطر نوشتا کنا گو وانا گلمی ان چیزیں و دومی نے مگا ضروری ہے شن کے زبان تو زندہ کی بدر ہمیں حوالہ مائے دانوش کیا پنچ جاگا نہ بلکہ مافت جاگا بلوچی زبان وانے نہ گئے افت سینٹر ہمیں دا او یہ درستانے پدا ایک پیپر ہے بھی تو یہ پیپر پدا رہا ہوں مرکز میں بنجا کراچی ان تو او دا یہ پیپر چیک ماں سجین کراچی و بلوچستان سینٹر آنے یک جا رزلٹ در کہے تو پدا ایشانے تاہا یک کے فرسٹ پوزیشن ہو یک کے سیکنڈ پوزیشن در کہے تو پدا ایشانا گولڈ میڈل ہو سلور میڈل دیکھ بھی تو ماں میں وڑا ایک جو دے برجا داشتا اور اتی زبان ایک خدمت کرنا گئے اگا خسیا گو ماسا محبت گو ماسا مہر است گڑا ہائرا گو تھی ماسی زبان ہم مہر بہے گی ہندی امیر بھی یہ فطرتی چیز ہے کہ آری یک مرد میں گو تھی ماسا گو تھی ماسی زبان گو تھی دو دو ربے دا کلچر مہر بھی وہ پتا ماسی زبان انچن یک بلائن ارزش تے کہ ار زاگ وقت کی پیدا بھی شمو چام پیش گشن کیا زاگ کہ ماں سے لا پائیں ای جین زانی تہا ما جین زانی تہا کہ زاگ جوڑ بھی بیماما نے تہا یا کسر یس ماسی زبان حسر شمو دا جوڑ بھی وہ شاد اپد زاگ کی پیدا بھی گم ماس آئیں شمی وجہ آئی اولی زبان ماں سے زبان گشک بھی ماں سے زبان ہاں شمو چم پیش ہیل کر وہ دومی ارد کدیں کیا وانک جا ہاں اسکول اکیت ماں سے زبان ہیں انسیم بلا ہے اثر بھی کیا زبان شا ماں سے تحیل کرتا اسکول آئی صرف علم آسل کنگے علم در پر اگے ہیل کنگے ضرورت بھی بس پرچے کہ ماں سے زبان اگر ماں سے زبان ہے تا ہر علم تحیل بھی بھی اگر نہ دیگر زبانیں آئے رہے علم دے بی بی گڑا آئی سرا نفسیاتی و ذہنی بعض مسئلہ کہیں تا ذہنی ٹارچر بھی پرچے کے دیگر زبان ایک کو رہ رہے ایل کرنے گی بھی شاید دا پد ہا گڑا علم آسل پند اگر ماسی زبانیں دا رہے علم بدائیں گڑا ماسی زبانہ ایل کرتے شما سے دا وہ خالی آرہ علم میں ضرورت ہیں تو بلوچی زبانیں سرا گپ پہ گئے بلوچی زبان یک تاریخی زبانیں وہ بلوچی زبان شا مرچیا کساس اندازن چارونے مزار پنچ ہزار سال پیش ہے یا کونین ممگوشین کے زبانی وہ بلوچی زبان پتا ہند آریائی و ہند یورپین زبانی ریسرچ کنو کے نمکے مائر لسانی آتا زبان زانتا آوانے اٹوپول و ریسرچ ہے یہ گپ دراتا کی دنیا ہے تہا یا ان داریاں نو یورپین نے بنیاد سہ زبان نامی بوتگن کہ ہاں بعض نامدار بوتگن داوانے تھا یا کہ اوستا کہ حضرت زرتشت علیہ السلام زبان بوتا پیغمبر ہے وہ دومی سنسکرت کہ یہ بعض کونی زبان ہے وہ سہمی میں شاہد و شکل ہے زبان بلوچی زبان بوتا تو بلوچی زبان ہے اوالا موگوشن کے چون کونن یک مثال من دین کہ اوستا سنسکرت بلوچی اگر اوستا و سنسکرت ماتا گشند بڑا بلوچی ہمیں لفظا مات یا ماس گشید یعنی شیشی ظاہر بھی کہ یہ ہوتی زبانے میں لفظان کونے نوڑیا داشتا آت کا زبان چونکہ ان داریاں یورپیاں انگلیش ان جرمنی ان یا چو پشتوئی فارسی ان روسی یہ زبان استا یہ شانی لفظ بدل بوتگند چونکہ فارسی گشید مادر امی ماتا ہاں مادر گشید او انگلیش اشرم مدر گشید چی گشید ہیں؟ مدر گشید ہے انچو ماں پشتو گشی مور اوانے لفظ بدل بوتگن تو شیشی ماں یا ما زبان زانت یا مائرے لسانیات فیصلہ کرتگن کہ بلوچی ہے ان داریاں نو یورپیاں نانی ماں سے یعنی کونی زبانیں
تو تاریخی اولا باز کنی زبانی آدھگا گپی کہ ہمیں زبانا نوانے انتگن دیا سرکار ہمارا سرکاری چھو نگو تا سہولت کہ ہمارا ہوتی زبانا وانے نن اسی رسم الخط جوڑ کرن اگر خوانی نکلاتا نے دورہ تک آئے آب بادشاہ ہوتا گن بلے ہم اس چیزا نہ مارتا گن کہ زبان چنکا سہمیت داری ارزش داری آپ فارسی زبان دفتری زبان جوڑ کرتا گن تو نون اما ہوتی زبان زندگ دارا کے خاطرہ ایک چیز شروع کرتا گن شاہ سید ہاشمی ریفرنس لائبریری کراچی ملی رہنے مگا اما دو کورس بلوچی بنیادی یعنی گنگے جی کورس ہو بلوچی سرٹیفکیٹ کورس دمائی کورس تک تر تو ایشان وانے نہ کن تاکہ ہم میں مخلوق اتی زبان وانی تو آوانا زندگ بداری اتی زبان انچو شیشی علاوہ اما فراویٹ سکولن پورا کراچی و بلوچستان یا دگار جائے چونکہ سیوڈن ہاں سرکاری اسکولن ہمیں کتاب رائج بوتن ہمیں نصاب کتاب ہمیں پروگرام اس کے شاہ اولی جمعیت تا بگر تان کے دہا ہم بلوچی بانے نا پراویٹ سکولن یک سبجیکٹ یک مضمون شیئر کرن تو ہمیں اسکول کے رائج کرتا گن بلوچی آوانے تا آپ چوکی اسکول استن کراچی لیاری ملی اسکول استن انچو پورا ما قرآن اسکول استن آپ بلوچی رائج کرتا گن ہمیں دلا ہس کہ ہم نوشکے ہاں میشنا پراویٹ سکولن ہم کے پبلک سکولن براوان چپ کرن رائج بکرن شیشی علاوہ سیوڈنا ہمیں کتاب سرکاری اسکولن رائج ہوتا گن آ جا گئے سرکارا باقاعدہ یک چیوے منظور کرنے تھا کہ ہر کجا بلوچ نشتا گن تا آوانا بلوچی زبانا بونے نا ہمیں کتاب ہوتا رائج ہے تو اتی زبان زبان زندگ دارا کے خاطر بلوچ گشند کی یک چیوے بتا لے و سائد تے گشی کے مردم شا زبان زانا گلیت یعنی قسم چیوے دو دو ربیدہ کے کلچر ہے دیگا بازین چیز بدل بند تی کچھ پوشاک ڈریس بدل بھی تی رسم و رواج دیگا بازین چیزن تا بدل بند گو دور ہے اواری ہے گو دور ہے ترندی ہے یہ باز ترندین دور ہے آتا کہ دنیا باز چھٹو نزدین کی ایک ال کے وڑا جوڑ گوتا تا یک صرف بٹن کلک کرے تا ڈائریکٹ یک نیم انٹین نلگی تا امریکہ رابطہ کنے تی رابطہ بھی یعنی ان کا دنیا نزدین بوتا پڑوس بوتا تو اے وقتا زبان اما یکن چیزیں کی تی پورا قومیت تا تی پجا را تی شینا اختا زندگ داشت کند تو میں امی یکن جو دے است کہ ما شا سید آشمی ریفرنس لیبریری نیمگا وہ تی زبانا وانے نگے خاطر ایک جو دے کنگا وہ اسی تا شمارا بلکی معلوم ان گوستا کہ شش سالا ما بلوچی زبان وانے نگا وہ سچ کٹو بلوچی گنگے جی کورس ارکس کے پورا کراچی و بلوچستان کس سے اولی ہوگدا یعنی فرسٹ پوزیشن با آئرا ما سرٹیفکیٹ چے او گولڈ میڈل ایوارڈ ہے آئی دل بڈی بھی آئرا دل بڈی برسیت او سے لفظائی بھی آئی وہ دومی پوزیشن یا سیکنڈ پوزیشن مہمکشین درباروں کے سٹوڈنٹا نو دربارا آئرا چاندی ہے نگرہ ما ایوارڈ دائیں وہ شیشی علاوہ ار پاس باو کے نو دربارا سٹوڈنٹا ما سرٹیفکیٹ تو سنن دائیں تو اے حوالے میں ہوتی زبان خاطرہ کار کرنے گئے او یک جو دے زرتگن او امید تین کہ میں زبان زندگ بیت انجو چینل میں منوار ہیں ہائی کارندہ ہنی ہائی تی وگین ٹیمے مٹھولی ہے منوار ہیں کہ ہایان مارتا کے یک قومی خدمت ہدا نوشکیہ بہ گئے یعنی زبان ہے حوالہ میں وانے نہ گئے تو آیا میں دل بڈی دے گا میں اس لفظائی خاطرہ ادا اتکگن تو مارا یک جوان ان جو دل بڈی دو کی یک پروگرام دے گا تو یہ والا مائی میں نوارے ہوں دومی ما شا محلو کا امید دارے ہوں دزبندی کریں کان چینالا زندگ دارے کے خاطرہ دیما بیائیں تو گنا یک کمک بکنا آئی پروگراما جوانی وڑی کامیاب بکنا صاحب نوزر پران کیا میں ٹیچر ہیں تم میں اہلکار ہیں تم اما روان ہیں تو ایک سال بھی اما وانا گانے دا چیز پہ شما ہے نظام تھا کہ بلوچی دکھوا سن بار ہوتی بامر دان بار ہوتی راجی دفتر بار بلے اما وادا کہ اما بلوچی ادھر وانا جا آتے ہیں وانا گان تو اما بات چیز اہل کو تگن نجن من آواز آزا جمع دین سینئر من نواستا گن ہم آزا جمع دین تو من آئی بار وائی کتابن
وانا يا نمشتكنا من ايش نزانت يا من اول مزوت من تو بس نو عندنا انتو كم من يالا كورتون نو عندنا نو من اما وذا كي بلوشي من اتوني دو وانا غون تو منو تي كواسن بارزن كي ازا جما دين يك بامر دي بوتا واجه گل خان نصيرين دي سيد اش زوشا اشمين تي شام بار مازن وتي كواسن اوتي راجي دفتا يم با بارا زانن كي اچونن بوتا گنچونن كواس بوتا گن كي मैं भूत गंत वज मुल्ला फाजिल भूत आ भूत गंत अम्मा ईशान बारे जानन वानक जानन हर चीज जानन तो अम्मा शाद के मुझ संगत थी बरातन थी गुआरन दस बंदी कन के आम बुआन थी ती दो द्रविद गंत थी राजी पजार की दिमा बर गात्र बाद इन अबुआन बलूची नोदर बरूं वजह इदामर से हमारा इन बलूची वान इंता और हम बाद इन चीज़ अनेल कुर्ता गन خاص کر وہ تاریخ آواز جانتا گن اور بلوچی چھ بلوچی زبان سے گجرات اور بلوچی زبان بلوچ قوم سے گجرات اور ہم آواز نے احمد جمال دینی یہ بنجا مدی بلوچی وانا کے شروع کرتا ہوں شپے سر ہمائی چینہ جانتا ہوں بلی مائی دات تو بلوچی باز ایل کرتا ہوں رسم الخط اور گرامر بازی مردم تانیگا رسم الخط اور گرامر بارا واقف نام بلی ما باز ایل کرتن شسای داشمی ریفرنس کتاب جای بابت ما باز این چیز ایل کرتن ما باز کتاب وان شادام اما ردی کشید کرتا کنا کیا چی غلطی کرتا رسم الخطان تا تو ما باز ایل کرتن